لچہ منا چہ پد۔ منا چہ پد اے ایوکی ترا تہا وران کنت، ترا پہ من زہیر کنت۔ ملور بئے کتاباں دست موش کنئے، قلم کجا تئی گار بیت؟ سما نہ بیت، کاپیا و گوات بارت دور دنت، و چاہ ءِ پیالہیا کہ تو مدام دست جنئے وتی، ترا منی ہیال کیت۔ کہ چاہ ءِ عکس راہ دیاں، جواب کنت یا نہ کنت، پدا تئی ارس گلگلاں انارکاں شیپ گران بنت، تو دست پہ منا دراج کنئے و من نہ باں۔ اے ایوکی ترا تہا وران کنت، پہ دست موش کتاب دست کپاں ترا، قلم تئی جیگ ءَ مان جتگ سما کنئے۔ داں کاپیا تئی چم کپاں، منی کہ نام نبشتہ ایں، تو چارئے اے نبشتہ ءَ کہ نام من وت نویستگ و دیم ءَ جہان پر کتگ۔ تئی دل گوشی کروجیں نام ءَ یک برے و کاپیا و آس دئے، بلے تئی دست، بلے تئی دست باکسے پہ ٹالیا کہ ٹال بنت، اناگت ءَ پچ گڑئے۔ اناگتا تو پچ گڑئے، منارا گندئے گوں وتا کہ روح ءَ گوں تئی بستگاں، چہ درستاں گامے گوستگاں، زمین و مہر ءِ ہاترا نہ مرتگاں، من زندگاں و نوک واب کپتگاں۔